Hello everybody, I will listen today about present simple tense. Today, we learn about the function of this tense and the three forms of sentence in this tense, as affirmative sentence, negative sentence, and the question sentence. السلام عليكم ورحمة الله. اليوم بعون الله درسنا راح يكون عن زمن المضارع البسيط، وفي هذا الزمن سوف نتعرف على وظيفة هذا الزمن، وسوف نتعرف على حالات الجملة الثلاث، سواء كانت في حالة الإثبات، حالة النفي وحالة السؤال. بسم الله. This tense is used to express. The first function of this tense is a routine or a repeated action. هذا الزمن أول استخدام له هو الروتين أو الحدث المتكرر. For example, I go to work at 8 o'clock. وهي تعني بالعربية أنا أذهب إلى عمل الساعة الثامنة. Another example. My sister usually keeps her room tidy. أختي عادة تحافظ على بقاء غرفتها نظيفة. Another function of present simple is a fact. Something is true. Whether when I say about general facts or scientific facts. هنا نتحدث عن الحقيقة، سواء كنا نتحدث عن الحقائق العامة أو الحقائق العلمية. For example, the sun rises in the east. الشمس تشرق من الشرق، وهي حقيقة لا يتجادل فيها اثنان. Another example, water boils at 100 degrees centigrade. وهنا نتحدث عن حقيقة علمية بأن الماء يغلي عند درجة حرارة 100 سيليسيوس. The third function of present simple is a permanent situation. Something that stays the same for a long time. وهنا نتحدث عن حدث متكرر أو موقف متكرر، وهذا الموقف لفترة طويلة من الزمن. For example, I prefer coffee to tea. أنا أفضل القهوة على الشاي. Another example, محمد likes scuba diving. محمد يحب رياضة الغوص. Last function of present simple, a permanent situation, or something that stays the same for a long time. Permanent situation المقصود بها هنا حدث متكرر ولكن بشكل دائم ولفترة طويلة. For example, I prefer coffee to tea. أنا أفضل القهوة على الشاي. محمد likes scuba diving. محمد يفضل رياضة الغوص. The tense information. هنا سنتعرف على الضمائر من حيث ضمائر المفرد وضمائر الجمع singular pronoun and plural pronoun. In the present simple, the infinitive form of the verb is used for I, you, we, and they. ومن المعروف هنا أن ضمائر الجمع هي ال I, you, we, they. دائما يتبعها فعل مجرد بدون أي إضافة. We can say plural pronoun followed by past form of the verb. دائما ضمائر الجمع يتبعها فعل مجرد بدون أي إضافة. For example, I work in an office. You always follow me. We play sports regularly. They live in Dubai. نلاحظ هنا أن الأفعال work, follow, play, and live مع ضمائر الجمع جاءت في حال المجرد بدون أي إضافة، ولكن بالانتقال إلى singular pronoun واللي هي ضمائر المفرد the third person singular verb we add s is used for he, she, and it.
دائما نستخدم في حالة ضمائر المفرد S في نهاية الفعل. For example, the salesman sells things. She runs fast. The dog wags its tail. نلاحظ هنا أن الأفعال sells, runs and wags جاء في نهاية كل فعل من هذه الأفعال S لأن الفاعل الذي سبقها the salesman, she and the dog هي أسماء أو ضمائر في حالة المفرد. بالانتقال إلى حالة النفي the negative form، هنا يجب أن يسبق الفعل فعل مساعد حتى نقوم ونستطيع بنفي الجملة في حالة المضارع البسيط. So we use doesn't for singular pronoun she, he and it and don't for plural pronoun I, you, we, they. نستخدم في حالة النفي لضمائر المفرد doesn't followed by verb one. دائما يجب أن يتبع doesn't فعل مجرد بدون أي إضافة. أيضا في حالة نفي ضمائر الجمع نستخدم don't ويتبعها فعل مجرد بدون أي إضافة. For example, we don't go to school during holiday. It doesn't rain in the summer. I don't watch TV very often. She doesn't go out at the weekends. نلاحظ هنا أن ضمائر الجمع مثل we والI تبعت بdon't وتبع النفي الفعل في حالة المجرد. أيضا الأفعال في حالة المفرد جاءت مجردة ولكن سبقها doesn't لأن الفاعل مفرد it and she فاعل مفرد والفاعل المفرد دائما يليه doesn't والفعل يتبعه فعل مجرد بدون أي إضافة. هذا في حالة النفي. بالانتقال إلى حالة الانتوغراتيف فورم أو ما نسميه بحالة السؤال question form we use the auxiliary does and do in forming questions. نبدأ السؤال لضمائر الجمع بدو يتبعها السبجكت ويتبعها الفعل في حالة المجرد. For example, do you read English novel? بالإجابة على هذا السؤال yes I do or no I don't. بالسؤال عن المفرد does محمد read English story؟ محمد هنا فاعل مفرد لذا سنبدأ السؤال بdoes كفعل مساعد ونلاحظ أن هنا الفعل جاء في حالة الباس مجرد بدون أي إضافة. وللإجابة عن هذا السؤال No he doesn't or yes he does. The last section we talk about spelling rule in the third person singular verbs. في آخر جزء من هذا الزمن سوف نقوم بشرح ما يسمى بقواعد الهجاء في حال كان الفاعل عندنا مفرد. The first rule we add s to the verbs as run. Ali runs. Eat. Rami eats. Make, yad, makes. نلاحظ هنا بأن قمنا بإضافة الأس إلى الفعل في حال كون الفاعل مفرد. Run ضفنا لها أس لأن الفاعل علي والفاعل هنا مفرد. علي runs. Eat ضفنا إلى نهاية الفعل أس لأن الفاعل مفرد. Rami eats.
وهكذا. أما القاعدة الثانية verbs ending in s, ss, sh, ch, x, and o, we add es at the end of the verb. إذا الأفعال انتهت ب s, ss, sh, ch, x و o, سوف نضيف إلى نهاية الفعل es. For example, dress. Sammy dresses. Watch. Nada watches. Fix. Ramiz fixes. نلاحظ هنا أن كل فعل من هذه الأفعال انتهى بSS، وهنا الفعل انتهى بCH، وهنا الفعل انتهى بX، لذا قمنا بإضافة ES إلى نهاية كل فعل من هذه الأفعال في حال كون الفاعل مفرد. سامي dresses. ندى watches. رامز fixes. The third rule. Verbs end with consonant plus Y. We change Y to I and add ES. في حال انتهى الفعل بحرف ساكن وتبعه حرف الواي، فإننا نقلب الواي إلى I ثم نضيف ES إلى نهاية الفعل. For example, study. Qais studies. نلاحظ هنا أن الفعل study انتهى بحرف صحيح ومن ثم تبعه الواي، وعند إضافة الفاعل المفرد فإننا نقلب الواي إلى I ثم نضيف ES إلى نهاية الفعل. Qais studies. Try. الR هنا أيضا حرف صحيح تبعها Y، لذا نقول ألا tries. قلبت الY إلى I ثم ضفنا إلى نهاية الفعل ES. Cry. مها cries. وهكذا. The fourth rule, verbs end with vowel plus y. We add s and the end of the verb. For example, play. Noor plays. Enjoy. Aya enjoys. Lay. Alia lays. في هذه القاعدة نتحدث عن الأفعال التي تنتهي بحرف علة ويتبعها حرف الواي. هنا يجب علينا إضافة S إلى نهاية الفعل، فplay مع الفاعل المفرد تصبح plays بدون أن نقلب الواي، لأن الواي هنا تبعها حرف علة، وحروف العلة كما نعهدها هي الA وE وI وO وO وU، لذا نضيف S إلى نهاية الفعل. Noor plays. Enjoy. Aya enjoys. هنا جاء حرف العلة الأو تبعها الواي، لذا نضيف S إلى آخر الفعل. Lay. أليا lays. ودمتم بحفظ الله.